በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝተኸበርኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ተኸታተልቲ ጽዮን ሚዲያ ብስም እግዚአብሔር ዳሕና ደጸኒሕኩም አሜን። አምላኽና እግዚአብሔር ሕይወትና ሓልዩ ክሳዕ ሰዓት እዚ ስለ ዘብጽሕና ቃል እውን ክንሰምዕ ስለ ዝፈቀደልና ዝተኸበረ ዝተመስገነ ይኹን። ከምቲ ኩሉ ግዜ ነቦታትና ብዝተፈላለየ መንገዲ ዘምህሮም ዝነበረ ንዓና እውን ኩሉ ግዜ ብዝተፈላለየ መንገዲ የምህረና ኣሎ። እግዚአብሔር አምላክ ልርእሱ ብለይ ምስክርነት ለሓደገሉ ግዜ የለይ። ስለዚ ለአና እውን ቃሉ ለይሰማዕና ከይንቐሪ ዝተፈላለዩ መምህራን ላልዕለ የምህረና ኣሎ ማለት እዩ። ስለዚ ለማዓንቲ እውን ከምህረና እዩ እሞ እግዚአብሔር አምላክ ከምቲ ለቦታትና ምስኦም ተረኺቡ ኣብ ማእኸሎም ተረኺቡ ምስጢሩ ጥበቡ ዝገለጸሎም ንኣና እውን ምስጢሩ ጥበቡ ይግለጸልና። ለማዓንቲ ድማ ከምቲ ዝተለመደ ኣብ መዝሙረ ዳዊት መዝሙር 33 ብቅንፍ 34 ቁፅሪ 12 ለሎ ሃይለ ቃል መልዕል ጌርና ክንዘራረብ ኢና። እግዚአብሔር አምላክ ምስኩላትና ይኹን። ቃሉ ከምዚ ይብል መኑ ውእቱ ብእሲ ዘይፈቅድ ሃይወ ወያፈቅር ይርአይ መዋዕለ ሰናያተ። እቲ ንህይወት ዝፈቱ ጽቡቃት መዓልታት እውን ክርኢ ዝደሊ ጽቡቃት ዘመናት እውን ክርኢ ዝደሊ መን እዩ? እዚ ቃል እዚ ኣብ መዝሙር ዳዊት ዘሎ በቢግዚኡ ንጽልዮ በቢግዚኡ ንሰምዖ ቃል እዩ። ቅዳሴ ንቅድሰሉ ግዜ ዝስበኽ ብዜማ ዝዝየም ማለት እዩ። ዓብይ ጾም ክኸውን እንተለውን እንደግሞ ጸሎትና ብግሊ ማለት እዩ። ብግልን ብማሕበርን ኩሉ ግዜ እነንቦ ቃል እዩ። ግን ይጥይቀና ኩሉ ግዜ ህይወት ልደሊ ጽቡቃት ዘመናት ክርኢ ልደሊ መን እዩ? ኩላትና ኣነ ክንብል ንኽእል ኢና። እወ ኣነ ልብል ሰብ ብዙሕ እዩ። ግን መለክዕ ውፅኢሉ እግዚአብሔር አምላክ ህይወት ትደሊ እንድሕር ኮይንካ እምበኣይ ኢሉ ነቢይ እግዚአብሔር እቲ ዘማሪ ለቕመጦ መለክዕ እንዮ እቲ ዘማሪ ለቕመጦ መለክዕ እንዮ እግዚአብሔር አምላክ ባዕሉ እውን ዘቕመጦ መለክዕ እንዮ። ስለዚ ክልቲኦም ሓደ እዮም። ምክንያቱ እቲ ነቢይ እውን ካብ መንፈስ ቅዱስ ተቐቢሉ እዩ ዝናገር። ግን ኣቐዲሙ እግዚአብሔር ብህይወት ክትነብሩ ተኮይንኩም ደቀይ እዚ ግበሩ ኢሉ ዘቕመጦ መለክዕ እንዮ። ኩልና ብህይወት ክንነብር እንደሊ ዶ? ህይወት ንደልያ ነና ዶ? እወ እዩ መልሱ። ግን ልገርመኩም ህይወት ክልተ ዓይነት እዩ። ህይወተ ስጋ ብስጋ ምንባር ምንቅስቃስ እዚ ሓደ ዓይነት ህይወት እዩ። ካልኣይ ህይወት እንደገና ምስ እግዚአብሔር ምንባር ላዘመርካ ምንባር ልብለን እዮ። ስለዚ ኣብ ክልተ ንኸፍሎ ማለት እዩ። ታይንታይን ህይወት ህይወተ ስጋን ህይወተ ነብስን። ህይወተ ስጋ ማለት ነብስን ስጋን ተዋሂደ ነብዚ ዓለም እዚ ዝንቀሳቀስኦ እንቅስቃሴ እዩ። ህይወተ ነብስ እንደገና ኣብዚ መጻኢ ዓለም ነብሲ ትነብሮ ኣነባብራ እዩ። እዚ ክልተ ዓይነት ህይወት እዩ ትልድል ዘሎ ህይወት ማለት እዩ። ኣይና ህይወት እንደሊ ንኸውን እንተኾነ እቲ ንደልዮ ህይወት እውን ተውዚ ምንቅስቃስ ተውዚ ምንባር እንድሕር እንደሊ ኮይና እሱ እውን ምንጩ ካብ እግዚአብሔር ይብርግጽ። ብዙሕ ሰብ ህይወት ይደሊ እዩ በተለይ ክነብር ንምንባር ለይገብሮ ነገር የለይ። ንምንባር ብዙሕ ይደክም። በተለይ ኣብዚ ዓለም እዚ ንምንባር ማለት እዩ። ኩራን ምእመናን ክንደይ ድና እንደክም ህይወት ንምርካብ ከይቆረና ክዳን እንዮ ቁራእቲናስ ከይንሓምም ንምንባር ዝግበር ፃዕሪ ኮ እዚ እውን ከይንሓምም እንደገና ዝተፈላለዩ መከላኸሊ ንገብር ኣለና።
كينحمم كينموت نجورة تعري هيوت كي قارص نجورة تعري بزحيو أمت هيوت كابين نركب بايو حزي نايزي وزي بعلوا الناس مني مجمرة نحنا ناي مندينا ناي إغزابيرينا كل سنة ناي منيو ناي إغزابيريو سو كله منشو منيو إغزابيريو ناي مجمرة آدم نفس زلوا هيوت زلوا كون لجبرو منيو إغزابيريو لذي هيوت كان من مخانا مفلات هيوت كاب إغزابيريا إغزابير أملاك توزين ننقساقسو توزين ننقساقسو توزين نورو كله بعلو أنو إغزابير يو وأنو نسو يو إلخام إيمان لذي بسقا من قسقاس بسقا منبر منيو بسقا منبر كمننا نرخو كاب إغزابيرنا قل قرمكم إغزابير زي بسقا منبر بهيوت من قسقاس سلالة آمنون يلوس لا آمنت تطرح له السنة يخوني اللي هو يخوني زي نحنا آمنت نسمع سلالة لنا عنا منبرنا مقماتنا متسعنا مسك زهير نتححزو زلنا نبر جن زي أمن سواتون ينور اللو بقى انديام يهول علو يساتي اللو بزح جنزب يرخو اللو زهير زي اللي هو تدي ينور اللو يمسلكم بإغزابير باينورو جن تاي تمهار كاوزي تتبهلنا تاي نمهار تايلنا خلتنا قرن نمهار إغزابير لقاس مخانو ولا يقبر اللي كقبروا له ليبل مخانو ليبل أملاك مخانو لقاس مخانو كاب لقاس منتو بزحات نقول له خمسة أكل نمهار مالتي خلا إغزابير روح مخانو نمهار مخنيات لا أمنوا ولا ليس بهوت كنورو هفتكوننو جزاك سرحو لك خمت كريستيان لنورو أرا خافت كريستيان لنورو نورو بالعلي ينورو زي وزي ناي منيو ناي إغزابيريو جنس قاو هيوت انسساو هيوت يبال انسساو هيوت بزو حسابي لنبر انسساو هيوت بزو حسابي نبر جن انسساو هيوت منبار أملاخ نيود أرى انسساس أملاخهم ونفلتو فلتو كم واستما وقوة استنفاسة عاد قولاهم وكيلو ويتانا أملاخنا مرحنا يسوع كريستوس كل رتلبعتي توم منهم أمرو ليولهم أمرهم لمبلع لمستايل غون انسسات قاس تجزيهم ليول كبرن مسجانا نبصحيو قرنا برمو أميقوم واستنفاس قبيرهم اللو الذي تفطروا كاو تفطروا من آسيو أو نروخا أملاخ ليذكرها من واري عم يبلع مستاي من وار سترح يغني تنكسك أسخانة أملاخ مخانو لي مئمان انكسك أسخا ناي قويتا مخانو زي مئمان عبي قدلتيو عبي قدلت السؤيوم باي عاوزي كنكسك أستلناس هيوتنا كمدحانيت هيوتنا كمجاجبا راح نقبر أنا كو زي أسل لي ولا عخو إلى حمامكو زي ألا لي عكو أي خمسي خوينين زي كنو قلت لنا تغكليو إنه العقن فلت لنا جنكعا زي آتوم أملاخ سلزم مشاكل اللي يوز نبر زلخو مبالغن يدلي سقاون كسكاسة ناس بجزاوير يزكناون جزاوير مسقلاتنا يقول لذي سقاون كسكاسنا بأملاخ زخون مخالو بمرسعنا بزح نقر سيناينا قدم صمخ نبهل تلنا تاين الليرنا هاي دكتور تمقبل نيو نايمقو واحد نيكا كاب جزاوير بالعلس لدكتور لا سمعنا داحر لا بلعنا عندنا بمجوز موت حمامات بزحهم شكر دو خالي دو هي تقنيسا مالتي وادم خاكو لعلي اني بتعمي ناشكر لك خاكو بتعمي لعلي انيو سلازي تايغبر بقى تنقسقس عندنا لا املاخ رسعنا يمالتي اذا او كل انقسقاسنا سغاو انقسقاسنا هلاونا بእግዚአብሔር ይልከናውን بمبلع بمستاي
حمامات كتكلاخل أي تخيلن أنت تخلاخل كون እግዚአብሔር بزي مذكرها تخصصي إخامتي توك أسيقاو قدم እግዚአብሔር مقبي نفاسات أي زم كلهم كاب أكسجين جميرو بنات البكا እግዚአብሔር كحتى كايو نحنت أكسجين خندي مخانا واقعات فلتيخ ما عدنا بتلي مالتي مسواتكوا أو جزء صقمنا مالتي خلو تنسحول لنا أكسجين بواقعات الخنكو بهوتي محلنا يخزم مالتي ስለዚህ ህይወት ካብ እግዚአብሔር እዩ ስጋውን ቅስቃሴውን ካብ እግዚአብሔር እዩ ግን እግዚአብሔር አምላክ በዛ ዓለም ዚ ከም ጸና ተሎ ሶልና በስጋ ከም እንስሳ ክንነብር አይደልን ታይዳ እላ አምለኽና እዩ ክንነብር ይልደሊ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቁጥር 8 ተገለጸ ቃል ነው ሃምዚ ይብል ወአግር ርእሰከ ለጽድቅ ርእስኻ ለሐቂ አግዝ ወይ ቃል እግዚአብሔር ተገዛ ማለት ሐቅ መን ስለዝኾነ እግዚአብሔር ባዕሉ ሐቅ እዩ ሐቅ ይባል ወይ ሐቀኛ ይባል ወአግር ርእሰከ ለጽድቅ ርእስኻ ለሐቅ አግዝ እስመ ግረት በስጋ ለህዳት ዘመን ተበቁ በስጋ ምግዛ ንንሽተ እያ ተጠቅም متعامل جرم بس قال جزاء سب لليشتي يتقم وصدق السه تسلط بكله وباتي تسفايوت بذا عالم وبزي مص عالم عملوخو جن بزناي تغرينيا مصحف قدسكم يقول عملوخو جن ابز عالم زين افتي زمص عالمن تسفى سلازلوا نخلو إياه تتأكم يقول እግዚአብሔር مسقلاتنا يقول إذا عملوخو ويقع حقي أوزين أوز عالم زين أفتل ما حدش عالم تتأكم تقلقل ناينا ناي تقرينيا مصحف قدس تايل ترجمه ولا بتعمل قرب وددر من قسقاس أكال نقرو نجر يتأكم نينا ده حدا زل كله نجو بيوت نخنبر نجو ردخام نقرو نجار يلتقم نقرو نجار ترح يقول نقرو زماني يلتقم ساس از عالم زي بيوت النور اللي ندي زماني بزي حتى تاهيلو أما زمر داوي تعمل تجلسة 8 أيو هم بزي حتى تاهيل 8 أتي لمود جن 7 أيلو خزين دعي 7 خين برلدي أو بعل خاتم تفلتوا مالتي 7 نبره لدا أو تهليك زاهر زوارغي لما كو 5 أو 6 خوين اللي هوت قل قرمكم زين هوت زي اللي من بار كنتي ندكم باي قدس باولوس نودن تيموثيوس تايو لله بسقا مغزاسي ويخاو ددر من قسقاس اكال ننيشتي نغير يتقم هيوت تسغاز ولنا يعنتو እግዚአብሔር አምላክ ፈጥረና ተለማ ዝምድርዚ ንሽተይ ጸኒሕናስ ብዙሕ ዘመንና መንግስተ ሰማያት ክን ቁጽር ላይ ሁሉ ዘመን ግን መንግስተ ሰማያት ክነብር ያዚዙና ክነብር ያዘጋጂና ስለዚህ ትቁሩ ዘመን እግዚአብሔር ላዘከርና ክነብር በተለይ ላውዚ ክንመጽተለና التهاونا حد عبي سرحني تسرح السوتايو لا أملاخ مملاخي مؤمن لا أملاخ مؤمن نازم درزي زخلوا لسجانا لا تنكسقسنا بتعمل جرمكم بهوت المنباركم خنده يدخم دي لدكم لا قط أبا حساب اليوم كيت أمين من تقوي توهيلو لتفعل عليه دخامات نيو بونت بتلاقي الجنزة وزلوا ما قدفوا بقى مقات حيل تلون مقات الكلاخل نيو مقات ولا إلا ندقنا مقات الهب نيو ويبهوت من مارهن ده إلى دكم جن ولا هم جيخا نشتي أخت نبر كجرمكم سيلاتنا أكيوم خمجير يو نايدك سبات سيل سبوزح زمن تخويني لأرق ليلة من المرامر كنيو جن ولا تمراميرم
بهيوت ننورلو غزي بز عالم لتوسن ايو ስለዚህ አናን ለለና እሞነዚ ለተወሰነ ጊዜና ለዝል ተወሰለ ጊዜና ክንዱዚ እንድሕር ንደክም ኮይና እዩ እንባይ ለስጋ ወይ በስጋ መንባር ለውሕድ ዘመን ይልጠቅም በምእማን በመንፈሳዊ ህይወት ምንባር ግን ቁጽር ላይ ሁሉ ዘመን ይኻት ነበር ከዝላው ኢና ንኸድለና ኣብዚ ሰናይ መዓልታት ክርእል ደሊል ሰናይ መዓልታት ክትርኢ ተኾንካ በተለይ ኣብ ምድሩን ሰናይ መዓልታት ክትርኢ ተኾንካ እግዚአብሔር ህይወትካ ተሃልዩ እዩ እግዚአብሔር ምሳኻ ክኾን ተሃልዩ እዩ ሰናይ መዓልታት ለምድር ለነዩ ግን ኣብ ምድሪ ሰናይ ነገር ባዕልና ኢና ነምጾ ሃመይ ተይልኹምስ ስንሳትና በፍቅሪ ተነይርና ኣብ ምክባር እንድሕር ሃልዩ ህይወትና ሰናይ መዓልታት ኣብ ምድሪ እዩ ኣውል እግዚአብሔር ተተዓዚዝና ለቕመጦም ነው እግዚአብሔር ድሕር ተዓዚዝኹምኒ ድሕር ሰሚዕኹም ኣትኔተ ኢሳይያስ ምዕራፍ 1 ተገለጹ ቃላት ነው ተሰሚዕኹምኒ ናይ ምድሪ በረከት ክትበልዑኹም ያው ኣብዚ ምድሪ ዚውን ሰናይ መዓልት ነው እዩ ማለት ሰናይ ዘመን ነው እዩ በረከት ለለዎ ዘመን ግን ለምን ተሰሚዕኻዩ ለእግዚአብሔር እዩ እቲ ግን መዋዕል ሰናያት ልባህል ግን ካውልበልጽ ግን በመንፈሳዊ ህይወት ምምልላስ እዩ ሰናይ መዋዕላት ክርእል ደልሰብ ወትሪኢ ሰናይታ ለኢየሩሳሌም ለተባለ እዛ ኢየሩሳሌም ምድራዊት ጥራሕተ ሆነ ሰማያዊት ኢየሩሳሌም እያ በስጋ ምግዛእ ለንእሽተይ ነገር ያ ተጠቅም ለውሕድ ዘመን ይልጠቅም ስለዚ ወደይ ርእስኻ ለእግዚአብሔር ምግዛእ ለእግዚአብሔር አግዝእ ለግዛእ ክልየሉ ርእስኻ ለእግዚአብሔር ወፊልዎ ቅዱስ ጳውሎስ ንወድን ጢሞቴዎስ ንምንታይ ለስጋ ምግዛእ ለንእሽተይ ነገር ያልጠቅም ለእሽተይ ነገር ይልጠቅምሞ ለጽድቅ ግን ኣብዚ ዓለም ዚውን በረከት እዩ አንተ ወገሊጽና ነርና ኣብቲ ልመጽ ዓለም እንደገና ተስፋ እንዮ ታይ ዓይነት ተስፋ እዩ ናይ በረከት ተስፋ ናይ መዝሙር ተስፋ በህይወት ዘላለማዊ ህይወት ልባል ነው ዘላለማዊ ህይወትና ግዚያዊ ህይወት ተፈላላይ ነው ግዚያዊ ህይወት ማለት ለዚህ ህይወት ኻስ ገደብ ነው ማለት እዩ ግዚያዊ ህይወት ማለት ግዚያዊ ህይወት ማለት ለህይወት ኻታይ ነው ገደብ ነው ዘላለማዊ ህይወት ማለት ግን ገደብ ለይውል ህይወት እዩ ግዚያዊ ህይወት ጸልማትን ብርሃንን ለተፈራረቀ እዩ ጸልማትን ብርሃንን ለተፈራረቀ ዘላለማዊ ህይወት ግን ሁሉ ጊዜ ብርሃን እዩ መዓልቲ ይውል ወሃገራስ እንተ ይትፈቅድ ፀሐይ ወርሃይ እታ ከተማ ፀሐይን ወርሕን ዘይትደልያ መን ፀሐይ በዓል መድኃኔ ዓለም እዩ እስመ እግዚአብሔር ያብርህ ላቲ ይኮል እግዚአብሔር በዓል ብርሃና ስለልኾነ እዩ ስለዚህ በብርሃን ለተመለዩ ቁጽር ላይ ሁሉ ዘመን እንዮ ለቅድሚት ለዚ ንድከም ይልባል ለምባይ ካፍተን ለደኽመለን መንገድታት እንደገና አቅሚጥልና ለዚ ዘላለማዊ ህይወት ለስጋዊ ህይወት ታይት ገብረለካ መጀመሪያ ለአምላክ ታመልኽ አትንቢት ኣብ መጽሐፈ ኢያሱ ምዕራፍ 24 ቁጥር 15 ለተገለጸ ቃል ነው አነን እስኻትኩም እተምልኽዎ ምረጹ አነን ገዛይን ግን ንአምላኺና ነምልኽ እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይብጽሐዩ እወ መጀመሪያ ሰማያዊ ህይወትን ምድራዊ ህይወትን ለምርካብ እግዚአብሔር መምላኽ ወሳኝ እዩ ተናይ መጀመሪያ ሕግሳ እያ بملو لبخا بملو حسابخا بملو حيلخا لمن لإግዚአብሔር أملكه زي نايتا بهيوت تنبر يا بجمريا تخالي إذا عندنا مساء تمثل صحيحة من وسخافته لبسايخا خو نفسخات فوت تغين كحمشت نغرات تقميت انيوا ማቸም ሁሉ ጊዜ እናገረው ቃል ስለልሆነ ግን ቃል እግዚአብሔር ሁሉ ጊዜ ተደጋጋሚ ለነገር ለምን ታይተ ታይል ኩራን ስለለይ ፈጾምና እዩ እግዚአብሔር ሁሉ ጊዜ ያስታውሰና
እንፍጽሞ እንድሕራልና እንደገና ከደስታውሰው ይኮ እግዚአብሔር ምስኩላትና ይኹን ስለዚህ በህይወትና ምንባር ምስጢር መጀመሪያ ናምላኽካ አምልኮ ካውሓውኻ ከምነስ ኻፍቶ ናይ ሰናያት መግለጽ እዩ ስለዚህ አንደበትኻ ካብ ክፉእ ከልክል ማለትኮ ለሓውኻስ ታይጎረ ማለት ይኸዝለ ናይ ክብሪ ቃል አው ሕዘሉ እምበር በህይወት ክትነብር ተኾይንኻ ለውን በህይወት እንታይ ሓዘነ ክነብር እንታይ ጎረሉ አንደበትኻ ሓዘሉ በአኻ አይሕዘን ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ገለጾ ቃል ነው ታይሉ ሰማዕክሙ ዘተብህለ ለቀደምትክሙ ይትቅትል ነፍሰ ነቦታትኩም ነፍሰይ ትቅተል ከም ዝተባሃለ ሰሚዕኹም ኢኹም ነቶም ቀዳሞት ነፍሰይ ትቅተል ከም ዝተባሃለ ሰሚዕኹም ኣነ ግን እብለኩም ኣለኹ ንሓው ጨርቃሚሉ ዝፀረፎ ክፍረደ እዩ እግዚአብሔር ካብዚ ይምሓረና ለዚ ለሓውኻ ለሓው እዩ ከዛ ሓው ሓደ ሰብ ሓው ክልተለ መጽሐፍ ቅዱስ ዝኾነ ዓሌት ለቆፅር ይመስሎም ዓሌት ይቆፅር መጽሐፍ ቅዱስ ኩሉ ሰብ ይሓው በተለይ በእምነት ዝመስለካ ሓውኻ እዩ በእምነት ላይ መስለካ እንደገና በተፈጥሮ ሓውኻ እዩ ምክንያቱ ቅዱስ ጴጥሮስ ቅዱስ ጳውሎስ ተናገረ ቃል ነው ካብ ሓደ ሰብ ንኩሉ ዓሌት ሰብ ፈጠረ ኢሉሉ ለዚ እንድሕር ኣቦና ሓደ ኮይኑ ታይና ማለት እዩ ንሕና ሓዋቲና ብስጋ ኣቦና መን እዩ ኣዳም እዩ ስለዚ ደቂ ኣዳም ሓዋቲና ብመንፈስ ኣቦና ኸ መን እዩ እግዚአብሔር እዩ ዋላ ይእመንዎ እምበርኮ እግዚአብሔር ኣቦኦም ኮይ ነይሩ ስለለይ ተቐበልዎ እምበርኮ ኣቦኦም ነይሩ ተማህዛብ ግን ብስጋ እኮ ሓዋትና ስለዝኾኑ እንታይ ክንገብር ኣለና ክንፀርፍ የብልናን ለኩሉ ሰብ አንደበትኻ ካብ ክፉእ ከልክል ናይ ፍቅር መግለጽ እዩ ከንፈርኻ እውን ሓሰት ከይናገራ ተጠንቀቕ ሓሰት ተናገርኻ ለሓውኻ ከይትዕንቅፍ ናይ ብህይወት ምንባር መለክዕ እዩ ናይ ኣምልኾ ሰብ ምዃንኻ እውን መለክዕ እዩ እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ይብጽሕ በእውነት بهوت لخنبركو خبار مدحانيت يطيقنا سلها بنا هوت يلكم لك بعلنا لي لعلا ولعنا كاف قدام لا خوتينا لمصانا يم حمامات هندزي واقوم لي قمت بزحات بزح ገንዘብ خفيلنا نمصو مدحانيتات نيو ግን መጀመሪያ ንخنحمم بعلنا ስለ ዝፈቀድና እዩ እግዚአብሔር ግን ክንውለድ ተለና በነፃ ለሃበና ህይወት እንኦ የሉለኹት መጀመሪያ ለዚህ ህይወት ግን መለክዕ ህይወት አዩ መጀመሪያ ንሕና ንስንሳትና ክንፋቅ ንዑኡ ክነምልኾ እዩ አዚዝና መጀመሪያ ንዑኡ ክነምልኾ እዩ አዚዝና خلاي ንስንሳትና ክንፋቀር በህይወትና ምንባር መለክዕ ክንፋቀር ተለና ኸ بكل نجرنا هاوينا ينتفاكر بقال وبلسان إلى قدوس يوحنا سامل أختو حواتي بقالن بلساننا ينفقر فقرنا حق اللي تماله يخون بهوت كتنبر ندحر خينها قالوا سمعي قالوا ندقنا نحو خافته إلا قالوا أملخني تجزا إلا قالوا قال أملاخ أملخوني إلا نالك زهير نسرائيلوان كاف جبس خوصهم دلوك خملوهني كويل كجزء لي زهير كاو كفو يوصلنا إسرائيلوان لنور له هيوت مستوصوا يقول لك زين نستوصم ثلاث قناة أقول تعين هيوت نيروهم نبارنا هيوت عرس خالي مجزاء هيوت نيروهم عرسوا كم حدر لي يقولوا كما قحال إزازوا نيرهم نا كلهم جبس عين بارت نيرهم وده إكزافير نسا جبرهم ما تايلكاو كم لخنم أنتي ግን እግዚአብሔር ለምልኽ ሰብ ነፃ ይበቃ ንጉስ ይባል ደቅ ንጉስ እግዚአብሔር ንጉስ ይወደው ንሕና ካደቅ ንጉስ ንበሃል ስለዚህ በህይወት ክትነብር እንድሕር ወይንካ ጀመር ያምልክ ኩል እግዚአብሔር خلاي ስንሳት ከተፋቀር ደጋጊ መልገልጽ አለኹ ለምታይ ወሳን ስለዝኾነ እዩ ልገርም መልእክት ለዩ እግዚአብሔር አምላክ ለሃበናስ ህይወት ከካተለስ ሰውኮ ወይ እንደዚህ ቅርሽ ክፈለን ሰብ ተልኾነ ነይሩ እግዚአብሔርስ ንበልሙ ታይኩል ነይሩ وبيوت كتنبر تخينها ختخفلني إكا يهو لا يتنفس خفلتني إكا يهو لا تتنور اللي جزا خفلتني نا يصحي خفلتني نا يورح خفلتني إذا كله كل مالك
ግን እግዚአብሔር አማይ ወለይ بهيوت كتنبر سيلو عزم درز اللي بهيوت كتنبر تجبر لا يتعزز خليت إنجنا حوقا فتا بلبي أي تتصرف أي تقال عند بيتها خفو أي ناقر الحاو لازم عند بيتها صبوا تزارولو بلبخاون صبوا حسولو زي ناي بهيوت منبر ملك عيو جابير مسخلاتنا يا أخوان لازم يغسل نصبغ እንደገና ግበራ صبغ ግበር صبغ ታዩ እግዚአብሔር አምላክ ለረእየና ሰናይ ነገር ነው ድሕር ለሐውኻ ትፈቱ حوኻ ለኾነ ነገር ለአኻለ ለካ ነገር ለሐውኻ ኢኻ ትፈቱ ሰናይ ግበር ክባል ተለስ ታዩ ሰናይ ሰናይማ እቲ فتول تهال حوخاسي لأخال سمعك نجر لو هم لسمع غير حساب قيتنا أملاقنا مدحنا يسكسوس لتناقر حدك على النيو تايلو كل كذا تفكروا يجبروا لو كم سبب أنتم مني يجبروا لهم كما هو اسمه كما هو أريتني ونبياتني سوات كجوروا لكم تدلي ونجر خلو السقات خمول نخالي هم أجبروا أريت النبيات كم يوم وانجيلون كم يوم صبغ غير ازيناي صبغ معلت خطري بهيوتنا كتنبر ملك عيو صبغ معلت نمراين بهيوتنا منبارن ملك عيو ازيو صبغ حساب لا خايت اميه قال له حوخانيو ذكر السو هنياتو ناي حوخ هيوت كتحسب تلقى እግዚአብሔር بزعبه خاك حسبيو حوخ له بزعبه هيوت خاك حسبيو እዚህ በህይወትና መንባርና መለክዕዩ እግዚአብሔር ህይወት ልክህበና እዚኦም ገይር ይልልክዕና ከዛ ሓደ መድሓኒት ሲ ናይ ትሕሙም ጥዕና ለክዕኻ ኢኻ ትህቦ ወዶ ሃምኮዩ እንደገና ሓደ እግዚአብሔር እውን ህይወት ክህበና ተለላና መለክዕኒ የዎ ናይ መጀመሪያ ታይ ታንተወል ገለጽናየ ማለት እዩ ስለዚህ ትዋና ክፍተሽ ለለዎ መንፈሳዊ ህይወትኻ ታይመስል መንፈሳዊ ህይወትና ታይመስል ምስ እግዚአብሔር መንባር በህይወት ብላው መግለጽ እዩ ካብ እግዚአብሔር ተርሕቅካ ግን ሞይትኻ ኢኻ ምክንያቱ አንተ ታይልና ነርና ህይወት ማለት ክልተ እዩ ሓደ ብስጋ መንባር እዩ سول إنسانات ولد توهابه للي أمن ولد توهابه يو هيوت جين تمنفسه هيوت يللكع سخاء جزيابير عملك بتن لهذا حقتات يلكع نيخ هذا بيوت حدث بيوت مهلاون زي مهلاون من رجاجس الله وقعت لبو يوقع له دنيا ده هو نيو يتنفس له ده هو أكلاته يسرح له ده هو منفسه هيوت قه نيودامو أكلاتك بمنفس تقويد لها أركيو خيدها تمسك جابير أملاك تنوره هيوت تريو لها ده تخا كله لخفت عيو موت نفس لبهالني موتها لنفس رهيك مجابير للكالني نا نفس موت كاب أملاك مرحق يو نيخاد بهيوت خذ كله نجرها بهيوت نيخاد اللخان كتفتش إني كامل بتلاقي هيوتنا بمصحف قدوس مجمجام يدلي مالت بهيوتنا يخدو بهيوتنا يخدو حفتي حوات حات كلنا نيواد نينادو بهيوت تن عن تول قلتنا ين أزمان منجست سماعات كتر تقوي الناس نأملخو ننكسر قسلنا دو أملخو إيلنا نيرنا عن تو تمرتنا أملخوس حدا لخلت وجاني التأكم ودي لخلت قمك أيو بهوت من لاقات الرجاجات الليو عفتي ونك تقمك أيو ثلاث رئيسنا كن فتنو لنا بما صحف قدوس بهوت من لاونا مالتي قويت أنا الجلس وحدك قالنيو حدك مزمور تأيقوه تايلوه أبو ممهري لوه أنا نبيك أبي رخمة صفقة دللي أتا موتا نموتا ميقور قدفو
اسخاقنا خيد منقست أملاك سبخ اسخاقنا نعيس عبني اسخاقنا نعيس عبني له أنا تلد له رأستايو موتان نموتهم يقوروا لك موت مخانيو قتل قويتات هايلو موتان نا እግዚአብሔር ቃል ዝሰምዑሉ ግዜ ክመጽዩ ኢሉ እቲ ግዜውን ሕዚ እዩ ኢሉ ኣብ ዮሐንስ 5 ለለዩ ዋ موتان ديوم نيرم كريستوس الناس بخس هيوتي አይኖረም እንተም ሰባት ነይርዎም ባ ታይዳ ጎዲልዎም بمنفس مويتهم نيرم طعم كل جرب بمنفس ممات خفو እዩ እግዚአብሔር ለይውት ማለት بمنفس خمومات ስለዚህ بمنفسهم مويتهم ስለልነበሩ بمنفسهم مويتهم ስለልነበሩ موتان እግዚአብሔር ቃል ሰምዕሉ ግዜ ክመጽዩ ትግዜውን ሕዚ እዩ ለመዳን ዓለም ክብርን ምስጋና ንዑ ይኹን ስለዚህ ድሕር موتان ቃል አምላክ ዝሰምዕሉ ህይወት ልዎም እንድሕር ኮይኑ ህይወት እሱይና ክንሕዘለለና ቃል እግዚአብሔር ይህይወታ ለነፍሲ ንእግዚአብሔር አምላክካ ቃሉ ስምዓየሞ በህይወት ክትነብር ኢኻ هم كل التمصحف بهيوت نفسك تملالس قالوا سمع وعندي الموت سويني إن خذي بتمنفساو ملك اعتنلكو عسكو ميتنا كوينا እግዚአብሔር አምላክ ንሕድሕድና መጽዩ ክፍትነና ተለኮ ክምርምረና ተለ ሞይትና ኢናኮ ወባህቱ ወልደው ጋለማ መጽዮ ይረክብኑ እንጋ ሃይማኖተ በሪበ ምድር ወዲ ሰብክ መጽተለውስ አብ ምድሪ እምነት ደኽረክብ ይኾን ሕያው ለሆነ ሰብ ደኽረክብ ይኾን እምነት ማለት በህይወት ለለሰብ ማለት ኮዩ አማኒ ሰብ ማለት ኮዩ አማኒ ሰብ እንደገና ሕያው እዩ እግዚአብሔር ለመስግን እዩ መዝሙር ዳዊት ተገሊጹ ንሕነ ሕያዋን ንባርኮ ለእግዚአብሔር ታል ንሕና በህይወት ለለና መንፈሳዊ ህይወት ለለና እግዚአብሔር ነመስግኖ ታይሉ ጳውሎስ ግን ተዛሪው ህይወቴ የሰሃልቀት ወበህይወተ ክርስቶስ ሃሎኩሉ ህይወቴ ተወዲደ ደነሩ ጳውሎስ እኮ ክርስቶስ مستقبل 4 عامات لاكل كو سبيكم 4 عامات مويت دينيرو بيوت سغانير كويو غينا فلالاين او قدم كم سغانير يل بعل باولوس تزاريو قدم قول عنا هلخو يلو قول عاد نورو لزمن غليصلنا باولوس قول عملت كنت بهغوريت لهلو لورو زمن كويو تي ناي موت زمن كويو قول عنا هلخم قول حسبل نور كولو ስለዚህ በህይወት ድሕረዚ لنور ህይወት ግን ተሐዝዝ ነውሮ ዘለኹ ህይወት ቃል በቃል ይልናገር ኣብ ገላትያ ተገሊጹሎ ወይ እዜኒ አህዩ በስጋዬ በአሚን በወልደ እግዚአብሔር አህዩ ዘአፍቀረኒ ወመጠወ ርእሶ በእንቲአየ ተሐዚ በህይወት ዝነውሮ ዘለኹ በጣም ይልገርም ተሐዚ በህይወት ልነውሮ ዘለኹ ኑሮ ንወድ በቲ ዝፈተወንን ምእንታይ ውን ርእሱ ሕሊፉ ዘሃበን ወድ እግዚአብሔር ብምእማን ይዝነውሮ ዘለኹ ኢሉ ጣዕም ይልገርም እዚዩ ሕያው ለብለካ በህይወትነኻ መንፈሳዊ ህይወት መጽይስ ሙታን ጥራሕ ከይረክብ እግዚአብሔር ንኮዩ መጽሐፍታ ዲድል ዳግመ ይመጽእ ይኮንን ሕያዋነ ወሙታነ ለካ ሙታን ለክፍረዶም እዩ ነፍሶምን ስጎም ልተፈላለየ ደ ይመስለኩም አይኾነይ بمنفس لموتوبا منفسهم እግዚአብሔር ለይተገልገለሉባ ህይወቶም ለእግዚአብሔር ለይሃውባ ዚያቶም ሙታን ይባሉ ብስጋል ሞት ይሆነ እግዚአብሔር ለሙታን አይፈርድ ይመቸው አእምሮ ለለውም ይፈርድ ግን ሞይቶም ያ ምስ እግዚአብሔር አይኖሪ ተፈላለየም ነይሮም ለዚያቶም ታይገበር ክመጽዩ ክፈርድ ክመጽዩ ለሕያዋንን ንዑ ኩሎም አውዚ ምስ እግዚአብሔር ተለማሚ ደሞ ይገርማኩም እኮ ቶም አውዚ ምስ እግዚአብሔር ለነወሩ እኮ ላይ እግዚአብሔር ከርተለው ለይድንግጽ ጣም ቆል ገረም ወኸዝ መዛሕተና ሞት ይፍርሕና ይወደ ብዙሕ ሰብ ከይሞት ለኾነ ላው ሆስፒታላት ልመላለስ ቶም አቦታትና እኮ በስጋኩም ወተለው ለሲ ደስ ቆይሉሎም እንዲያውም ለዳዊት
كنا قروة اللو قدم نايبارنت زمن سلال نورة مفرحي مدنقل زمن سلال نورة أنا ما قد كل مدري خيد اللخو ولم لا فرح لا دنقص يموتوا ما قد كل مدري لهم عرسو مسمن دميرو مالتي مستون بحاتيات زموتون مغنياتو بزمنو صلمات سلال نورة كريستوس سلال يمسح ما قد كل مدري خد لغلو لا فرح مالتي قدس باولوس كن وهاتايكو زهري لنفسي لنفسي لمرصوس إينه وقفت إفلس واتفلت معلم وحلها بكريستوس أنا بنفسي مويتا كابز عالم زي مس كريستوس كنبر دسي لنا الله بموت كابز عالم زي خيد دسي لنا الله حدا قصخ علاقاتكم يحزن له غلوهم تلص أن نحسقون دخل ممهركم مبيت تلبلت أجن له طعم كيل قرب تلاقي لحشان نقول مس كريستوس من ماريو تقدم لدنقص من ورا موت ساعات قدسان قدسنا ولا ما يمخدو كور موتو لصادق بقدم እግዚአብሔር تي بهيوت لنبره بز عالم زي مس እግዚአብሔር لنبره كخرتلكواس لدنقصو ايخوني አደው ሞት ውስጥ ህይወት ይባል ከሞት ላብ ህይወት ተሸጋጊሮም ካብድ ኻም ላብ ኃይል ይሆን አይድንግጽ ይኮ ለምንታይ እግዚአብሔር ወዚ ይላለው ያር እሞ ጥዒሞም ወስ ፈልጠሞ ከብል እግዚአብሔር በህይወት ነይረው በህይወት መንባብ ማለት ና እግዚአብሔር ጣዕሚ ምፍላጥ ጣዕሞ ለእግዚአብሔር በህይወት ክትነብር ይኻካው ካው ክትከርተለኻውን አይትፈርዕን እንድሕር ለይፈለጥ ኃይል እግዚአብሔር ግን ሞቱ ለሃጠ ጸዋግ ተባይሉ نحاتياتኛ ሞት ጸዋግ እዩ መፍረህ እዩ لمنታይ ኮንኩ ይኻትል ረእዩም አልአዛር ለነውረ ህይወት አንድ ሐጻር ታሪክ ነግረኩም አብ ሉቃስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 16 ቁጥር 19 ለላ ታሪክ ነው ክልተ ሰባት ተነጻጽር አልአዛር ይባል ሓደ ሃፍታም ሰአይ እንደገና ይባል አልአዛር ብስጋኽ ትሪኦ ተለኻ بخفر يلوسد يديولي يقريولي تشكيمه مبرئ مقمطمو يديقريولي بخفر يلنقسقس لو العلسات يليولي ግን ያው ያልአዛር ታፍታም ሰው አይግን አምዓልት خدان القيايريو مشيت نقول تخدنه مشيت يخدني نقول ولع مشيت يدغمي لا تقاير خداونتي يلبر نير خلتم ينور نيرو تحدمو تحده ያው خذ بسبب يهياو لبال أيني قصانة للو البال تافتام ساي ودا كنت تافتام ساي موت نيرو قدم እግዚአብሔር هم كوي مصحف سينغرنا سله منفساوي ህይወት بهيوت منبار مسو منبار سينا እዩ خلካ ተለ መጽሐፍ ቅዱስ مسو مس እግዚአብሔር منبار ይት ህይወት مس አምላክ منبار ይት እግዚአብሔር ለሐጉስ هياو ልትባለ በዓለም ዚስኻ مس እግዚአብሔር ተነይርካ دحر الازار مس እግዚአብሔር ስለነበረ ሞይቱ ክሞት ተለለ ይደንገጸይ መላእክት ሞጽኦም ወሲደሞ ህይወቱ ታሪኮም እንታይ ተዛዚማ ኣብ ሰማይ ናዛ ሃፍታም ሳይ ወይ ሃፍታም ውን ሞተ ይብል መጽሐፍ ቅዱስ ተቀበረውን ተወዲኡ ታሪኮው በቃ እንደም ልገርመኩም ታሕጓስኻስ ኣብ ምድሪ ወዲእኻ ይተዋል በቃ ረኹም ናይ ሞት ሓሳብስ እዩ ታሕጓስኻ ምድሪ ወዲእኻ ማልቲ መቃብር ስሪሕኻ ማልቲ መቃብር ክትሰርሕ ተለኻስ መንፈሳዊ ህይወትኻስ ሞት ይነይሩ بيوت خال هلا تقبروا اللي متجبأ كان يروم قالتكم مقابر صريحهم الموت تفلت لهم مويتهم يوم مقابر صريحهم يوم كأو كنت مقابر بعدين نبر ساعتهم اللي بعدين يورو جنا مقابرهم لقاتوا أما مقابرهم لقاتوا موتان مالت جايره هيوتهم اللي مالتيه لذي الأزهر أبزم درزي بهيوت نيرو نجنا لا سما يخيد بهيوت النبر تلا ما ميدو نيرو مسك جاير من باروزي إذن إذا هفتام سبعي جن نوية تواهيل التجلس أجن مس أملاك صلى الله عليه وسلم دنجيسو راح يخوني لا بدخلنا التمليسو عادكو هفتام كوي نيرو لسلا نجري نيرو لك عخم أبراهام أي متتقم ولا نيرو صبوا نيرو تهفتي إجابي روي هو تتلقت صبوا نيرو كل جرمكم دخاقينو ما يقاس لستيوسين لا زار دوي دخل أقلينا حتى هم غيرها أمدر كودي خايت حوسخا قويتا سماي هم لله فليتخا لا زار تتروه لنا يرخايو أمدر به وتتملالس كوخا خطر خون يرخاو زيقول أمدر موت لخونه سب
ኣብ ሰማይ እውን ምውት እዩ እዚኣ ኩሉ ሰብ ክርዳእ ኣለዎ ማለት እዩ ኣብ ምድሪ ህያው ዝኾነ እንደገና ኣብ ሰማይ እውን ህያው እዩ በቃ ንሕና ህያዋን ብህይወት ለለና ኢና ንእግዚአብሔር ነመስግኖ ስለዚ አልዓዛር ህያው ነይሩ ክሞት ተለለ ነፍስን ስጋን ክፈላለያ እንተላ መላእክት ወሲዶሞ በቃ ደስ ይልዎ ናይ ብርሃን ክዳን ተኸዲኑ ነው እንደገና አውዚ ናይ ብርሃን ተፈላለዩ ናይ ዓለም ጥበብ ተመልኦም ክዳውንቲ ክደን ነይሩ ግን ምንም ጠቅሚ ይውል ተወድ ህይወት በቃ ስለዚህ ታይና ንብል ዘለና ህይወትና موتان كين خون كتنك قلنا انت مويتنا وننقح هذي أتات دكس نقح كريستوس كبره الخايو يبي المسحف قدس أتات دكس تايقبل نقح كريستوس كبره الخايو دكاس مالت موتيو بمنفسه هيت مدكاس كونيو الذي كم زو ينبار يقول قويتا يس كريستوس بالقاس ونجيل اتري أقد مجزير هافتام زي كون سب كم زو هذا قندقي ما حنت حصر تاريخ الناقر مو እግዚአብሔር መስخلاتنا يخون ትምርተይ ከጠቃልየ ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ሓደ ሰብኣይ ሓደ ጥያቄ ጠይቆ ከምዚ ኢልዎ መምህር ለሓወይ ርስቲ ከማቕለኒ ንገረለ ኢልዎ ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 12 ቁጥር 7 ልርከብ ቃል እዩ ካው ኣታ ሰብኣይ ኣኻትኩም መንዳኛ ገይር ሸይሙኒ ኢልዎ ግን ተጠንቀቁ ካብ ኩሉ ስስዕት ሓለው ህይወት ብዙሕ ገንዘብ ይኮነትን እሞ ኢሉ ሓደ ሃብታም ሰብኣይ ነይሩ ኩሉ ነገር ልመልአሉ ካው ኩሉ መሊኡልስ ሓደ መዓልቲ ታይሉ ነፍሰይ ታይል ገብር በቃ ገንዘብ በዚሕኒ ስለዚ ከም በሐድሽ ከፍርሶ ደገዛ ኢሉ አፍሪሳ ከም በሐድሽ ክሰርሐየ ካብ ብልዕስተይ ክላየ ካብ በታለይትቲኣ እግዚአብሔር ታሉ አታሰነፍ ለማዓንት ለይትኮ ነፍስኻ ካብ ስጋኻ ፈልዮም ከወስድዋ እዮም ዝኩሉ ዝኣከብ ካዮ ለመን ክኸውድ እዩ ለሞ بزالي تزي عائل أولي مفلات لها لها كوسدوا وأيوم ما يتخلى لها كل لا موت خد لها علم لمن يغطون مبار أتوقد مجزير هفتام لي خنا سوا هم زيو زير كازي معرنا أوقد مجزير هفتام خان مالت بحقوق من الاسيو بو هفتمكم يدلمكم أو قرنتس تصحف ملختني بقويتا هفتم يا هفتام بجنزب هفتام يبالي أوقد مجزير تاخذ مجزير هفتام زي كونه خمسيو تايو عاوز مدرسي يقول موتيو أو سمايون تايو موتيو تاخذ مجزير هفتام لخونه عاوز مدرسي لموت نديام تأثير لزمير كويو هم نبأولوس بيوت من بار ماله تام زي قرمكم أو سنسلة تأثير خاصي تزمير بيوت هاللي خامي هتقبر كاو زماريخا وخنبيت يناوت بيت هنصت يناوت ببرهان يملا ስለዚህ ንንቃሕ ዝሞትና ንተስ بولد زأمن ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ ተባሂሉ ይሞ ንተስ ንንቃሕ ህይወት ከይምልጠና ኣነ ህይወት እየ ኢሉ መድኃኒዓለም እግዚአብሔር ያለው ህይወትና ኣብ ቅዳሴ ቤተክርስቲያን ታይትል ኩሉ ግዜ እግዚአብሔር ምስ ኩልኩም ይሃሉ ከአትል ለምንታይ በህይወት ምን ተነበር አይ ቤተክርስቲያን ስንዱም መቤት ያ በሐቂ ታይ እግዚአብሔር ምስ ኩልኩም ይሃሉ ማዓልታው ጸሎታ እዚ ጸጋ እግዚአብሔር ምስ ኩልኩም ይሃሉ እዚ ስለዚህ በህይወት ክንነብር አምላክና እግዚአብሔር ይፍቀደልና በተዘማሃረና ትምህርት እንደገና 30 60 100 ፍረፍሪና ናይ መንግስት ወረስቲ ናይ ስሙ አመስገንቲ ወደስት ክንከውን መንፈስ ቅዱስ ኃይሊ ብርታዕ ይሃበና الله عائل زجمرنا جمير بسلام كنفصم سلازردنا زحجزنا نقول له بهر እግዚአብሔር አምላክና خبري مسكانا املخو وداسه يبصح